وعلى آل سيدنا محمد، هو النور يهدي الحائين ضياؤه، وفي الحضر المرسلين لواؤه، تلقى من الغيب مجرا به حكمة، بها أمطر في الوفا في خير سماء، بها أمطر في الوفا في خير سماء، sallallahu alaihi wasallam wa sahbihi wa azwaji wa zuriyatihi khususan fil anbiya wal mursalin wal malaikati wal muqarrabin khususan summa ila arwahi sayyidina Abu Bakar Siddiq, Sayyidina Umar bin Khattab, Sayyidina Utsman bin Affan, Sayyidina Ali bin Abi Talib, Sayyidina Hasan, Sayyidina Husain, Sayyidina Hamzah wa Shahada Uhud, khususan jami'aki bakiyati wa sahabati azmain, sahabati ma'ala, sahabati ajma'in sumalar wa hi khususan sana mujur Muhammad bin Isa wa sana makil muqaddam Muhammad bin Ali bin Alawi sumalar wa sahih Abdul Qadir al-Jilani wa Amal Ghazali sumalar wa hi khususan fi jamil wali sunga sumalar wa hi khususan Pangeran Ahmad ya ketahu ke Abdul Rahman wa Pangeran Sang yang render sumalar wa hi khususan Al-Habib Ali bin Muhammad bin Husain Hafsi Husun Sumail Arwahi Al-Habib Abu Bakar bin Muhammad bin Umar Segab Gresik Habib Saleh bin Muhsin Al-Hamid Tanggul Sumail Arwahi Husun Al-Habib Abdullah bin Muhsin Embang Bogor Sumail Arwahi Husun Al-Habib Ali bin Abdul Rahman Afsi Gitang Habib Muhammad bin Abdul Rahman Afsi Gitang Habib Abdul Rahman bin Muhammad bin Ali bin Abdul Rahman Afsi Gitang Habib Abdul Rahman bin Abdullah Al-Habsi Cikini Sumail Arwahi Husun Al-Habib Ahmad bin Al-Hadad Habib Kuncung Habib Muji bin Muat Musawa Habib Ali bin Durrahman Segab Habib Mustafa bin Jabar Segab Sumail Urahi Khususan Habib Usman bin Yahya Sumail Urahi Khususan Al-Habib Husain bin Abu Bakar Adrus Kanabrakotan Sumail Urahi Khususan Habib Hasan bin Muhammad Al-Adad Priok Sumail Khususan Habib Muhammad Qusi Wa Ikhwani Kemangkuman dan Sumai arwahi khususan fi jamil ba'lawi fi Jakarta wa fi Jawa fi Indonesia wa asulihim wa purahim Sumai arwahi khususan kai haji Syekhun Khalil bin Abdul Latif Bangkalan Madura Sumai arwahi khususan kai haji Mualim Damat Mualim Damat bin Isa kai haji Khalid bin Mualim Damat Bismillahirrahmanirrahim. Khususan Kiai Haji Nur Ali Bekasi, Kiai Haji Abdul Syafi'i, Kiai Haji Zainan MZ. Bismillahirrahmanirrahim. Khususan almarhumah Ustazah Jamal Syarah bin Dibuang, Ibu Farida bin Haji Munadi, Bapak Saleh Kurniawan bin Muhammad Zainin Abdullah Zazul bin Muhammad Zain. Bismillahirrahmanirrahim. Khususan Nabi Al-Mu'minin Awal Mu'minat Wal Muslimin Wal Muslimat Anna yaghfiru lahum rahmahum yang lalu terjadi bil jannah wa yang lalu terjadi bil jannah
وسرارهم وانوارهم علومي منفاتهم في الدين والدنيا والآخرة كرم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اغفر لي ولدي آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما رأوهم وهم غافلون لقد خلقهم على أكثرهم وهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا وهي إلى الأذقان وهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم وهم لا يبشرون وسواء عليهم أنذرهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب وبشروا بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وأثرهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم لمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أيذكركم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يشعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون إلى دخول الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا شهادة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون لم نركم أهلكنا كلهم من القرون إنهم إليهم لا يرجعون وإن قل لما جميع لدينا محضرون رأيت لهم الأرض الميتة وحييناها وأخرجنا منها حبا ومنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون يأكلون من ثمره وما عملت أيديهما فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآيات لهم الليل نسلخ منه النهار فإذا هم مسلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم للشمس ينبغي لها أن تدرك القمر والليل سابق النهار وكل في فلك يسبحون وآيات لهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن شاء نغلقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ندم من لو يشاء الله وتمع إن أنتم إلا في ضلال مبين ويقولون من تهزل وعد إن كنتم صادقين ما ينزلون إلا شهادة واحدة فلا يستطيعون توشية ولا إلى أهلهم يرجعون ونفق بالصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من مرجنا من مرغدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا شهادة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تظلم إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شكر فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا يوم أيها المجرمون
اللهم عاد إليكم يا بني آدم لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن تعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على عيونهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره نقص في الخلق أفلا يعقلون وما علمناه شعرا وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحيك القول للكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم ومنها ركوبهم ومنها يأكلون ولهم بها منافع ومشارب فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون ولم يروا الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون وليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بل وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون وسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم الفاتح على هذه النياحة وعلى كل نية صالحة وإلى حضرة النبي المصطفى رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وأزواجه وذريته وأهل بيته وأنصاره وأسراره ثم إلى أرواح الأنبياء والمرسلين وأولياء والشهداء والصالحين والأئمة المجتهدين والعلماء العاملين قدسا إلى روح سيدنا المهاجرين محمد بن عيسى وزمك المقدم محمد بن علي بن علي وثم إلى روح سيدنا حبيب حبيب الرحمن بن محمد وسيدنا علي بن أبي بكر سكران وثم إلى روح سيدنا قطب الأنفاس الحبيب عمر بن عبد الرحمن الطاز ثم إلى روح سيدنا قطب الأرشاد وقسيم عباد وبلاد الحبيب عبد الله بن علي الحداد ثم إلى روح صاحب المشهد الحبيب علي بن حسن الطاز والحبيب عمر حسن بسقا والحبيب أحمد بن حسن الطاس صليهم وفراهم وزيكوك عليهم مجموعين وأن يغفرهم يرمهم ويولي درجة في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفاتهم وبركاتهم في الدنيا والدنيا والآخرة ثم إلى أرواح آبائنا وأمهاتنا وجدادنا وجداتنا ومشايخنا ومعلمنا في الدنيا وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات أن يغفرهم يرمهم ويجعلوا الجنة مثواهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان لو أنزلنا هذا القرآن على جبل رأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون الله الذي لا إله إلا هو العليم الغيب والشهادة والرحمن الرحيم الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون الله الخالق الباري المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم أعوذ بالله الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بكلمة الله التامة من شر ما خلق أعوذ بكلمة الله التامة من شر ما خلق أعوذ بكلمة الله التامة من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا
ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله توسلنا بالله. بسم الله توكلنا بالله. بسم الله توسلنا بالله. بسم الله توكلنا بالله. بسم الله توسلنا بالله. بسم الله توكلنا بالله. بسم الله آمنا بالله وما يؤمن بالله لا خوف عليه. بسم الله آمنا بالله وما يؤمن بالله لا خوف عليه. بسم الله آمنا بالله وما يؤمن بالله لا خوف عليه. سبحان الله عز الله سبحان الله جل الله. سبحان الله عز الله سبحان الله جل الله. سبحان الله عز الله سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر. سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر. سبحان الله والحمد لله ولا لا اله الا الله والله اكبر. سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر. يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه تبنا. يا لطيف يا عليم يا خبير. يا لطيف بخلقه يا عليما يا خبيرا بخلقه لطبنا. يا لطيف يا عليم يا خبير. يا لطيفا تبنا فيما نزل انك لطيف لم تزل. مسلمين يا لطيفا لم يزل تبنا فيما نزل انك لطيف لم تزل. مسلمين يا لطيف لم يزل تبنا فيما نزل انك لطيف لم تزل. مسلمين لا اله الا الله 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 لا اله الا
Allah Muhammad Rasulullah sallallahu alaihi wasallam hasbunallah ni'mal wakil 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 ni'mal maula ni'man nasir Allahumma salli ala sayyidina Muhammad Allahumma salli alaihi wa sallim Allahumma salli ala sayyidina Muhammad Allahumma salli alaihi wa sallim اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم استغفر الله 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 تائبون إلى الله تائبون إلى الله يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها حسن الخاتمة غفرانك ربنا وليك المصير لا يكلف الله نفسا الا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا ان نسينا واخطانا ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين فضل روحي سيدنا وحبيبنا وشفيعنا رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وصحابه وزواجه وذريته ان اولي اولي درجات في الجنه من فانا بسر ايمان ورحم علوم ايمان فاطمه بركات في الدنيا والدنيا والاخره واجعلنا من حزبهم ورزقنا محمدهم يوتفانا على ملتهم ويسرنا في زمرتهم الفاتحه سلامكم الله اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اغفر لنا ولدينا آمين الفاتحة إلى روح سيدنا الفقير المقدم محمد بن علي بلوي وأصله وأبرعه وجمع سادتنا علي بلوي وزوجك عليهم أجمعين أن الله يغفر لهم ورحمهم ويعلي درجاتهم في الجنة وانفعنا بأسرارهم وأنوارهم ولهم من فاتهم وبركاتهم في الدين والدنيا والآخرة فقد أسابكم الله أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ربي اغفر لنا ولدينا من الفاضل روي سيدنا الحبيب عبد الرحمن ملك العطاس وابن الصابر واتب قطب الأنفاس سيدنا الحبيب عمر بن عبد الرحمن العطاس وإخواني سيدنا العقيل بن عبد الرحمن وعبد الله بن عبد الرحمن وسليم بن عبد الرحمن وسيدنا الحبيب حسين بن عبد الله العطاس وإخواني الجميع سادتنا أبي علي بن حسن العطاس شهر حضراتي وسيح علي بن عبد الله إبارة شهر حضراتي بيضان وسليم أبراهيم وأهل ترابهم وجميع الآخذين عن سيدنا عمر والعزين بالمنتسبين إليه في جميع أقطار الأرض أن الله يغفرهم ويرحمهم ويعلي درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم وبركاتهم ونفعتهم في الدنيا والدنيا والآخرة الفاتحة سلامكم الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين فهدي إلى أرواح أولياء الشهداء والصالحين والأئمة الراشدين ثم إلى أرواح والدين ومشايخنا ومعلمنا
وزوجك علينا أجمعين. ثم إلى أرواح أموات أهل البلدة من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات أن يغفرهم ورحمهم ويعلو درجاتهم في الجنة. وانفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفعاتهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. سبكم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بغفر لنا الذين آمنوا الفاتحة بقبول تمام كل صلاة والصليشان زير وبطن في الدين ودين الآخرة دعفي أدل إكليس الرجال فالك لأيرنا ولي أحبابنا ولي والدينا ومشايخنا في الدين ومعلوت في نعفية وعلى أني أدهان لينور قلوبنا وقالبنا وعطوك والهدى والعفاف والموت على دين الإسلام والإيمان بلا منهات والامتحان بأكسنا وبتعطان ولكل نية صالحة وإلى هدى النبي بمحمد صلى الله عليه وسلم. الفاتحة. سبكم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا شاكرين حمدا ناعمين حمدا نعما يكافي مجيدا يا ربنا لك الحمد كما ينبغي للجلال وجهك الكريم وسلطانك سبحانك لا شريك لك ما سمعنا ولك ما سمعت ولا نفسك ولك الحمد ولا ترضى ولك الحمد اذا رضيت ولك الحمد بعد رضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الاولين صل وسلم على سيدنا محمد في الاخرين صل وسلم على سيدنا محمد في كل وقت وحين صل وسلم على سيدنا محمد في الملائكه الى يوم الدين صلى وسلم على سيدنا محمد حتى تصل الأرض ومن عليها وأنا خير الوارثين. اللهم إنا نستغفرك ونستودعك دياننا وأبداننا وأنفسنا وأموالنا وأهلنا وكل شيء أعطيتنا. اللهم أبرزنا وإياهم في كنفك وأمانك وعيجك وجوارك من كل شيطان مريض وجبار عنيد وجه عين وجه باقين ومن شر كل شر إنك على كل شيء قدير. اللهم جعلنا بالعافية والسلامة وحققنا بالتقوى والاستقامة وعجنا من موجبات الندامة في الأهل والمال إنك سميع دعاء. صلى اللهم بجمالك وجلالك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وارزقنا كمال المتابعة له زائر وباطنا نار مرحمين. Wali subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun alal mursalin walhamdulillahi rabbil alamin. Kiramil Fatiha. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin. Tes Syirillah, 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 Habibana Alawi, Muntahal Matalib, Sayyiduna Yeah.
رسول اكبر بوي النفوس شمسي زموس الشيخ علي شقران ودب المسلوب سيدي الشيخ علي شقران الوليد ابن الولي بالأولياء في جوا رفع كل البلاء منهم بعلوي وعبد الملك وحسيننا بالعدروسنا جكرت وليونا وغضب المكي بالمحسن طبيبنا وبالأولاد محسن وحسين وأذن انظر إلينا وأبو بكر ونور صدرنا وبالتقاب الحداد محمد حبيبنا وفي بالعطاس أحمد شفيعنا وفي قرشك شقفنا أبو بكر قدوتنا وإمامنا وسلطاننا عبد القادر وعبد الله حبيبنا وبكنقول ياسين حبيب صالح تنقول وجميع بعلوي أجسنا أجسنا من كل يا
Al-Fatihah Sumaila Arwahi khususan Syekhul Maulid Habib Ali bin Muhammad bin Husain Al-Habsi wa jamil awliya wa syuhada wa syulihin wa ila hadratin Nabil Mustafa Muhammadin sallallahu alaihi wasallam kiramil Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanir rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinash shiratal mustaqim. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Innallaha wa malaikatahu yusalluna 'alan nabi. Ya ayyuhalladzina amanu sallu 'alaihi wa sallimu taslima. Allahumma salli wa sallim wa barik alaihi wa ala alihi. Ya Rabbi salli ala Muhammad asrafi badrin fil kauni asraq. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi. Ya Rabbi salli ala Muhammad akrami da'in yad'u ilal haq. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi. Ya Rabbi salli ala Muhammad al-Mustafa sadiqil musaddaq. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi. Ya Rabbi salli ala Muhammad ahlal wara mantiqan wa ashdaq. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi. Ya Rabbi salli ala Muhammad afdali man bituqata haqqaq. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wasallam. Ya Rabbi salli ala Muhammad man bisakha wal wafa tahallaq. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi. Ya Rabbi salli ala Muhammad wajma' minasyamli ma tafarraqa. Ya Rabbi Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad wajma' minasyamli ma tafarraqa. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad waslih wa sahil ma qatta'awwaq. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad waftah minal khairi kulla muglaq. Ya Rabbi salli ala. Assalamualaikum ya Habibi. Ya Rasulullah salli. Ya Rabbi salli ala Muhammad
وافتح من الخير كل مغلق يا ربي. صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد وآله ومن للحبيب يعشق يا ربي. صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق يا ربي. صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليك زين الأنبياء. السلام عليك السلام عليك زين الأنبياء. قال أبكيائي. السلام عليك السلام عليك زين العابدين. السلام عليك أسقى الأزكياء. السلام عليك السلام السلام عليك أحمد يا حبيب. السلام عليك السلام عليك زين السلام عليك السلام عليك أحمد يا محمد. السلام عليك السلام عليك السلام عليك زين الأنبياء. السلام عليك أشقى الأشقياء. السلام عليك طه يا طبيبي. السلام عليك
النبي السلام السلام عليك يا من وتبي السلام عليك السلام عليك السلام عليك زينا السلام عليك أسقي أسقي يا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. Ada handphonenya, baca baca kitab maulidnya, jangan nganggur, baca dilihat kitabnya. Inna fatahna laka fataham mubina liyaghfir lakallahu ma taqaddama min dhambika wa ma ta'akhkhar wa yutimma ni'matahu 'alaika wa yahdiyaka shiratan mustaqima wa yansurakallahu nasran azizan. Laqad ja'akum rasulun min anfusikum azizun 'alaihi ma 'anibtum harisun 'alaikum bil mu'minina raufur rahim. Fa in tawallaw faqul hasbiyallah hasbiyallahu la ilaha illahu alaihi tawakkaltu wa huwa rabbul arsil azim. Ya ayyuhan nabiyyu inna arsalnaka shahidan wa mubashshiran wa nadhira wa da'iya ila Allahi bi'idznihi wa sirajan munira wa basyiril mu'minina bi anna lahum minallahi fadlan kabira. Muhammadur Rasulullah walladhi ma'ahu asyidda'u 'alal kufar ruhama'u bainahum tarahum ruka'an sujjadan yabtahuna fadlan minallahi wa ridwana. Simahum fi wujuhihim min athari sujud dhalika mataluhum fi tawrat tawrati wa mataluhum fil injil kazar'in akhraja sat'ahu fa'azarahu fastagladhum fastawa ala syuqihi yujibu zirra'a liyagidha bihimul kufar. Wa adallahu alladhi amanu wa amilu salihati minhum mawfiran wa ajran azima. Inna allaha wa malaikatahu yusalluna ala nabi. Ya ayyuhalladhina amanu sallu alaihi wa sallimu taslima. Allahumma ala sayyidina wa nabiyyina Muhammadin ar-raufur rahim. Allahumma salli wa sallim wa barik alaihi wa ala ali. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahil kawiyyi sultanu alwadihil burhanu almabasuti fil wujudi karamahu wa ihsanu ta'ala majduhu wa azumu sanah khalaqal halqa li hikmah wa tawa alaiha ilmah wa basatallahu min fa'idil minnati ma jarat bihi
في أقداره الكسمة فأرسل إليهم أشرف خلقه وأجل أبده رحمة تعلقت إرادته الأزلية بخلق هذا الأبده المحبوب فانتشرت آثار شرفه في أوالم شهادتي فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان سورة كاملة ظهرت في هيكل محمود فتعترت بيوجك الأكناف الوجود فترز البردان الأوالم بطراز تكريم اللهم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم وسلم وبارك عليه وعلى آله خير البرية قمر إلهية خير البرية نار إلهية ما أنت إلا قدر عطية ما أنت إلا قدر عطية خير البرية نار إلهية خير البرية نار إلهية ما أنت إلا قدر عطية ما أنت إلا فضل penolong kesusahanmu Nabi penolong kesusahanmu Allah berfirman pada dirimu ikuti Nabi kecintaanmu jauhi semua dosa-dosamu surga menunggu rindu padamu surga menunggu rindu padamu khairal baria negara ilahia khairal baria negara ilahia manta illa kanzul adhiya manta illa illa kanzul adhiya jangan ikuti nafsu setanmu jangan ikuti kebodohanmu sadarlah sadar pada Tuhanmu Tuhan selalu sayang padamu Tuhan selalu sayang padamu dunia ini bagaimana kau lupa
Allah la Tuhan yang satu khairal bariyah nadrah ilayya khairal bariyah nadrah ilayya ma anta illa ilaka zul'adiyah ma anta illa ilaka zul'adiyah. Surga di mata merindukanmu bersama Nabi kesayanganmu bersama Nabi kesayanganmu ya Allah Tuhan tolong hambamu hamba yang rindu atas Nabimu sembuhkan rindu rindu hatiku walau memandang dalam mimpiku walau memandang dalam mimpiku khairal bariyah nadhara ilayya khairal bariyah nadhara ilayya ma anta illa ghamzul adiyah ma anta illa ghamzul adiyah. Dirimu mati tak sesal dalam kuburmu mati tak sesal dalam kuburmu khairal bariyah nadhara ilayya khairal bariyah nadhara ilayya ma anta illa ghamzul adiyah ma anta illa ilaka ghamzul adiyah. Allahumma salli wa sallim wa barik alih wa ala alih. Allahumma salli wa sallim wa barik alih wa ala alih. Tajalla al-haqqu fil alami kunsi wasi' تجلي قد بنت الشريف الطيب القريب والشاسع صلى الله عليه وسلم والحمد الذي لا تحصر الفرد في الاعداد واليوم لا تقدره بكسر ترداد عيسى ابرز من اعلم الامكان سورة هذا الانسان صلى الله عليه وسلم قلان ودندس واسره في الاكوان وما من سر تصل بقلب منيب إلا من ثوابه فضل الله على هذا الحبيب صلى الله عليه وسلم قد والى بحبيب عملنا من والى جل من شرف بجود بنور قمرا كان بهجة وجمالا صلى الله عليه ودرك بالحسن على مقام وتنهى في مجده وتعالى صلى الله عليه وسلم اجتلاه بشرا كاملا يزيه صلى الله عليه وسلم ما كنت له رفعة في شروطه وكمالا صلى الله عليه وسبحان الذي أبرز من حرد امتنان ما يزيل عن وصل اللسان ويهار في عقول معانيه الجنان صلى الله عليه وسلم في العالم بالثون والزهور ما ملو الجود خلق النور فتبارك الله من إله كريم بشرت آياته بذكر حكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليكم أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم. اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. قل يا عظيم أنت العظيم قد همنا هام عظيم وكل هام من هم
عمانا يا هنوبيس بك يا عظيم قل يا عظيم أنت العظيم قد همنا أمن عظيم وكل هم من همنا يا هنوبيس بك يا عظيم وهي الله تهني إسى kami bersujud tanpa kuasa mengharap ridha di alam dunia agar menjadi hamba yang setia قل يا عظيم أنت العظيم قد همنا هم عظيم وكل هم من همنا يا هنوبيس بك يا عظيم نمام عجوم سرت موليا فانشبت دنيا alam semesta siapa yang ingkar dia durhaka tempat yang layak api neraka qul ya azim أنت العظيم قد همنا هم عظيم وكل هم من همنا يا هنوبيس بك يا عظيم اللهم صل وسلم وبارك لي وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعرف بها اللسان أما تدمنه الجنان من التصديق بها والإحسان تثبت بها بصدور من الإيمان قواعده وتلو على أهل اليقين من سرجالك الإذعان وتصديق شواهده وأشهد أن سيدنا محمد عبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغ للخلق من فرده ونفله عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ رسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا فكان في الجملة جهل المتبشرين سراجا وقمرا منيرا فما أعظمها من منة تكرمها بعلى البشر وما أوصاها من نعمة انتشر سرها في البحر والبر
اللهم صل وسلم يا جل صلوات وجميها واسكاتياتي واوسيها على هذا العبد الذي وافاكه بهك الأبولية وبرز فيها بالهلة كمال وقام بهك الربوبية في موادن الخدمة لله واقبل عليه غاية الإقبال صلاة يتسل بها روح مسل علي بي فينبسط في قلب نور سر تعلقي به وحبي ويكتب بها بنية الله في اسمي وعلى لوصف الذين ارتقوا سهوة مجدهم بقربي وتفيه دلال اشرف اصل بيوتي وحبي ما اثر اكوانا بنسر ذكراهم نسيم اللهم صل وسلم واشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلقك كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم فإن أمارتك سليم نار عربا من جليا في نذر الشعب ولا رم ولا عاد من الحمد الجميل ذكر ضيف ألم ما براسي غير معتدم وكنت أعلم الاتماء أبرره كتمت سيرا بدل من أبل أدم من لبدار جماه من قوايتها ما يراد جماع الخيل بالهجم فلا تروم بالمعاصي كثر شهوتها إن الدعاء ما يقوي شهوة النائم نفس كاتفل إن تهلم كل شمع له بالرضا وإن تظلم رؤيا النفاذ فاصرف هواها وأجل أن تواليه إن الهوى ما تولى يسمعه يشم وراعيها وهم في العمل سائمة إن هي سدالة المرعى فلا تسم كما أسند لذة للمرء بري هلة من حيث لم يدري أن السم في الدسم وشد السم من جوع ومن شبع فرم فاسد سر من التهمة واستفرغ لطعام كعين قادم لا أعلم المحارم والزمع من الندم وخالف النفس والشيطان وعزمها وإنهما بعد تنصف التدائم ولا تطع منهما خصما ولا كما فأنت دع بفيدة الخشم ولا كما أستغفر الله من قول بلا عمل لقد نسب به النسل الذي حكم أمرتك الخير لكن من تمرت به وما استقمت فما قول لك استكم ولا تزودت قبل موتنا بلة ولا مصل سوى فرد ولا مصاب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كل ديم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كل ديم اللهم صل وسلم وبارك علي وعلى آله أما بعد فلما تعلقت إرادة الله في العلم القديم بزهور أسرة تخصيص للبشر الكريم بالتقديم والتكريم نفجت القدرة الباهرة بنعمة الواسعة المنة الغامرة فانفلقت بيضة التصوير في العلم المطلق الكبير عن جمال مشهود بالعين هاو لوصف في الجمال المطلق والحسن التام والزين فتنقل ذلك الجمال الميمون في الأسلاب الكريمة والبطون
فما من صلب الضمة إلا وتمت عليه من الله النعمة فهو الكامل التام الذي يتنقل في بروجه لتشرف في موطن استقراره وموضع خروجه وقد قدت الأقدار الأجلة بما قدت وأظهرت من سلسة نزول مسرات وحسست به من حسست فكان مستقر في الأسلام الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى بر في عالم شهادة بشرا لا كالبشر ونورا حير الأفكار وجهوره وبهار فنلقى المهمة الراكم لهذه الهروب بأن يرقم في هذا الكرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف وإن كانت الأسلحة تلتفي بعشرة معشر أوصاف ذلك الموصوب تسويقا للسامعين من خواش المؤمنين وتوريحا للمتعلقين بهذا النور المبين وإلا فأنا تعرب الأكلام عن شؤون خير الأنام ولكن هزاني إلى تدوين ما حفظته من سيار أشرف المخلوقين وما أكرم الله به من فولده من الفضل الذي عم العالمين بقيت رده في الكون منشورة على مر الأيام والشهور والسنين داعي تعلقين بهذه الحضرة الكريمة ولعجة الشوق إلى سماع أوضافها العزيمة ولعله ينفع به المتكلم والسامع ودخلني بالشفاعة هذا النبي الشافع ويروحاني بروح ذلك النعيم اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله رسول الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا مالك يا قدوس يا سلام يا مؤمن يا مهيمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا باري يا مصور يا غفار يا قهار يا وهاب يا رزاق يا فتى يا عليم يا قبير يا بسيط يا خبير يا ربيع يا معيذ يا مذل يا سميع يا بصير يا هاجم يا عذر يا لطيف يا خبير يا حليم يا عظيم يا غفور يا شكور يا علي يا كبير يا حفيد يا مجيد يا حسيب يا جليل يا كريم يا رقيب يا مجيب يا واسيع يا حكيم يا ودود يا مجيد يا
واجد يا حق يا واجل يا قوي يا مدين يا ولي يا حميد يا محسي يا مبني يا معين يا محي يا مؤمن يا حي يا قيوم يا واجد يا مجيد يا وحيد يا أحد يا صمد يا قدير يا مقتدر يا مقدم يا مؤخر يا أول يا آخر يا ظاهر يا بدين يا ولي يا متعالي يا بر يا تواب يا منتقيم يا عفو يا رؤوف يا مالك الملك يا ذو الجلال والإكرام يا مقصد يا جميع يا غني يا مغني يا مني يا ذر يا نبي يا نور يا هادي يا بدي يا بقي يا وارث يا راشد يا صبور لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يا الله يا قدوس نجينا من كل صمص حبيب عبد الله العدروس لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يا حنان يا منان يا قديم الإحسان بالولي قد بالعرفان الحبيب علي أشقران لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يا الله يا ستار جد لنا بالمقدار بالولي قد بالأخير الحبيب عمر المقدار لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يا الله يا ربنا نجينا من شر الناس بالولي قد بالأنفاس الحبيب عمر العطاس لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
الشان الحبيب عبد الله الحداد لا إله إلا الله لا إله إلا الله توسلنا بالمعدي الحبيب أحمد الحبشي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول مولانا يا مولانا يا سميع دعانا بحرمة نبي محمد تقبل دعانا لا إله إلا الله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وقدنا للقلم أن يخدم حركته في الأنامل مما استفاد وفهم من شفاة هذا عبد المحبوب الكامل والسماء التي يسن السماء وهنا سنة نثبت ما بلغ إلينا في شأن هذا الحبيب من أحبار وآثار ليتشرف بكتابه القلم والرطاس وتنزه في هدهكه الأسماء والأبصار وقد بلغنا في حديث مشهورة أن أول شيء خلقه وهو نور موضوع في هذه السورة فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم ومنه دفر الوجود خلق بعد خلق فيما حدث وما تقدم وقد أخرج عبد الرزاق بسند جبير عبد الله أنصار رضي الله عنهما قال قلت يا رسول الله يا أبي وأمي أخبرني أن أول شيء خلقه الله قبل أشياء قال يا جابر إن الله خلق قبل أشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوري وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أولى نبينا في الخلق وآخرهم في البعث وقد عادت روايات بأن أول خلق وجودا وأشرفهم مولودا ولما كانت سعادة وأبدية لها ملاحظة خفية اختشت من سعد من البرية بجمال الأسوسية صلى الله عليه فاستعاد هذا النور المبين أصلها وأصلها أصلها والبدون من شرفات من العالمين فتنقل هذا النور من سلب آدم ونوح وإبراهيم حتى وصلت يد العلم القديم إلى من أساسه بتكريم أبيه الكريم عبد الله بن المطلب ذي القدر العظيم ومن الذي في مخاوف آمنة السيدة الكريمة آمنة فتلقاه سلب عبد الله فألقوه إلى بطنها فأضمته وأوشوها بمعونة الله محافظة على حق هذه الدرة وسونها فهملت بروايته برواية الله كما وردانها هملا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو منه ألما ولا إللا حتى مر الشهر بعد الشهر من حمله وقرب وقت بروزه إلى عالم شهادة لتنبسط على أهل هذا العالم الفيضة الفضل وتنتصر فيه آثر مجد سميم الله اللهم
صلي وسلم اشرف صلاتي وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه. طالما اشكو غرامي يا نور الوجود، طالما اشكو غرامي يا نور الوجود، وأنادي يا تهامي يا معظم الجود، وأنادي يا تهامي يا معدن الجود. طالما أشكو غرامي يا نور الوجود، طالما أشكو غرامي يا نور أقطر بالشهود، منيتي أقصى المرامي أقطر بالشهود، وأرى باب سلامي يا ذاك الجدود، وأرى باب سلامي يا ذاك الجدود. طالما اشكو غرامي يا نور الوجود، طالما اشكو غرامي يا نور الوجود، يا ولدي يا تهامي معدن الجود، يا ولدي يا تهامي معدن الجود، يا طراز الكون إني أسيك مستهام، يا طراز مغرم والمد غني يا بدر تمام، مغرم والمد غني يا بدر تمام. طالما طالما اشكو غرامي يا نور الوجود،
بدنان سقام اسري في العرب عني أدنان سقام فيك قد أوسنت بني يا سامي بشرى لجاب ذو القبول من المولى بواسطة الرسول داعي إلى يدي فاستجبتم وبادرتم إلى الفضل الجزيل وصلتم فاجتمعتم واتصلتم فكان الواسط فائدة الوصول نزلتم في منازلنا فسادت بكم شرفت تضاعف بالنظم يقم بشرى إجابة والقبول من المولى بواكي خطير رسول دادين إناية فاستجبتم وبادرتم إلى الفضل الجزيل
منزلي قال يا مرحبا اهلا وسهلا بكم يا ناس لطاها والبدول سألت الله أن يكرمكم جميعا وقل للعابدين بكل لصالي أنكم بشرى الإجابة والقبول من المولى بواسطة الرسول دعي الإناية فاستجبت وما درت إلا الفضل الجليل ألا يا مرحبا أهلا وسهلا بكم يا ناس لطاها والبطول أقلكم في منازلنا فسادات بكم شاهد فلها والبطول لكم بشرى إجابة والقبول من المولى بواسطة الرسول لدادين إناية فاستجابتم وقدرتم إلا الفضل الجزيل ألا يا مرحبا أهلا وسهلا بكم يا ناس لطاها والبطول سألت الله يكرمكم جميعا ويوهينا بكل صليكم بشرى إجابة والقبول من المولى بواسطة الرسول دعاني إناية فاستجبت وقدرت إلا الفضل الجزيل صلي وسلم وبارك لي وعلى لي وموزون قد به هذه الدرة المقنونة والجوهرة الموسونة والكون كله يسبح ويمسي في سرور وابتهاج بقرب ظهور إشراق هذا السراج والعيون متساوقة إلى بروز متوازقة إلى دقات جواهر الكنوز وكل دابة لقريش نطفت بفصل بارة مولنة بما بكمال البشارة وما من حمل حملت في ذلك الأم إلا أتت بحملها بالغلام من بركة وسادة هذا الإمام ولم تزل الأرض والسماوات متضمحة بذر فرح بملكة أشرف البريات وبروزه في عالم الخفايا لم يظهر بعد تناقله في البطون والظهور فظهر الله في الوجود بهجة كريم وبسط في العالمين في عالم الكبير مائدة تشريف وتعظيم ببروض هذا البشر الكريم الله صلي وسلم صلاة وتسليم
سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك لي وعلى آله. فهنا قرب وعنود هذا الحبيب أعلنت السماوات والأرض ومن فينا بترهيم وامطر الجود إليا لأهل الوجود العزيز وألسنة الملائكة بشير للعالمين داعي سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر اللهم صل على سيد سادات والمرادات والإرادات والكائنات حبيبك محمد الأكرم ونورك الأعظم وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيد سادات والمرادات والإرادات والكائنات حبيبك محمد الأكرم ونورك العظام وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيد سادات والمرادات والإرادات والكائنات حبيبك محمد الأكرم ونورك العظام وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيد سادات والمرادات والإرادات والكائنات حبيبك محمد الأكرم ونورك العظام وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيد سادات والمرادات والإرادات والكائنات حبيبك محمد الأكرم ونورك العظام وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيد سادات والمرادات والإرادات والكائنات حبيبك محمد
ونورك العظام وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيد سادات والمرادات والإرادات والكائنات حبيبك محمد الأكرام ونورك العظام وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيد سادات والمرادات والإرادات والكائنات حبيبك محمد الأكرام ونورك العظام وعلى آله وصحبه وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله والقدرة كشفت كينا هذا المستور ليبرز نوره كاملا في عالم الظهور نورا فاق كل نور وانفتح حكمه على من ندم الله على نعمة من خواص الأمة أي حضر عند وعد الأمة تعنيسا لجنابها المسعود ومشاركة لها في هذا سمات الممدود فحضر في توفيق لسيد المريم وسيدة العاشية ومهما من الهرعين من قسم الله من الشرب قسمة وافية فهذا وقت الذي رتب الله على هدر الوجود هذا مولود فانفلق صبح الكمال من النور أنمود وبرز الحمد المحمود مدعنا لله في تعجيم وسجود. صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أسرق الكون ابتهاجا بوجود المصطفى قمت ولأهل الكون أنشود وسرور قد تجدى. يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك فاتربوا يا أهل المثاني فهذا رول يمني غارة
واستضيعوا بجمالي فقف الحسن تفرق يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك ولنا البشرى بالتالي مستميلي سينفع حيث أوتينا عطاء جمع الفقر المؤبد يا نبي السلام عليك يا حبيبي يا رسول الله يا رسول السلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك فلربي كل حمدي جل آيه سورة العين اذهب نبي وجودي المصطفى الهادي محمد الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك مرحبا مرحبا يا نور العين بن مرحبا يا جد الحسين مرحبا يا رسول الله يا أهلا مرحبا بك إن بك نسعد مرحبا مرحبا يا نور العين مرحبا مرحبا يا جد الحسين مرحبا وبجاه يا إلهي مرحبا جود وبلغ المقصد مرحبا مرحبا يا نور العين مرحبا مرحبا يا جل الحسين وخدينا نجا سبيلي مرحبا مرحبا كيبه نسعد ونور سعد مرحبا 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 يا نور العين مرحبا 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 يا دل حسيني مرحبا مرحبا ربي بلغنا بجاهي مرحبا مرحبا في جوار أقامات
marhaban, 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 ya Nurul Aini, marhaban, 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 ya dalam usaha ini. Marhaban, marhaban. Wassalamu'alaikum warahmatullahi rusli Muhammad. Wassalamul mustamiru kullahi niya tajada. Sallallahu ala Muhammad, marhaba. Allah, Allah. Ya Rasulullah Muhammad, marhaban. Sallallahu alaihi wasallam, marhaban. Rabbi faghfirli dhunubi, ya Allah, biba Hadi Muhammad, ya Allah, Rabbi faghfir li dhunubi, ya Allah, bi barakatil Hadi Muhammad, ya Allah, Rabbi balighna bi jahi, ya Allah, fi jiwar al khair al maq'ad, ya Allah, Rabbi faghfir li dhunubi, ya Allah, bi barakatil hadi Muhammad, ya Allah, salatullahi daghsha, ya Allah, أسراب الرسل محمد، يا الله، ربي فاغفر لي ذنوبي، يا الله، ببركة الهادي محمد، يا الله، وصلاة الله تغشى أسراف الرسل محمد وسلام مستمر كل حين يتجدى. صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا ربي صلي وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى اللهم صل وسلم وبارك عليه وعلى اله وحين برد صلى الله عليه وسلم من بدء من برز رفع طرفه الى السماء مؤميا بذلك رفيع لانه شرف على مجده والسماء وكان وقت مولد سيد الكونين من سهور يسار ربي عوالم الى يوم يوم الاثنين وموضع ولدته وقبره بالحرمين وقد ورد انه صلى الله عليه وسلم ولد مخدونا مخولا موضوع سوره توازل ذلك لشرف ان الله قد ايدي قدره وبرزه الى احد العالم القوي عالم الاحد حرم من العجائب ما يدل على انه اشرف المخلوقين وافضل الهبائب
وقد ورد أن عبد الرحمن بن عوف أم المؤمنين شافعة رضي الله عنهما قال قالت لما والدت أمي رضي الله صلى الله عليه وسلم قال يدي فسمها فسهل فسمعتك إلا يقول أين رحمك الله أو رحمك ربك وقالت الشافعة له ما بين المشرق والمغرب حتى نذرت إلا بعض كسور روم قالت فقالت ثم ألبسته وأظمته فلم أنسب أن قسيتي أن قسيتي أغسيتني ظلمة وروب وقصريات يميني فسمعتك إلا يقول أينما ذهبت به قال إلى المغرب فأشرف ذلك أني ثم ودنا وروب وظلمة وقصريات يساري فسمعتك إلا يقول أين ذهبت به قال إلى المشرق قالت فلم يزل الحديث مني على بل حتى أبت شاء الله فكنت أول الناس إسلاما وقم ترجمة السنة من عظيم المعجزات وبخير الآيات من البينات وبما يقضي بعظيم الشرف عند المولى وأن عيني في كل حين ترعى وأنه هادي إلى صراط مستقيم الله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله ولقد شفى الله صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تأتيك عن كتابة البطون أو أوراق كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم المنكر من الأخلاق سبقا وأحسن بالمؤمن خلما ورفقا ورؤوفا لا يقول ولا يفعل المعروفا له خلق السهل ولفظ المحتوي على معنى الزجل إذا ذاه مسكين وأجابه إذا بات المعجلة وهو أبو شفيق الرحيم للأرتيم وأرملة وله مع سهلة أخياك هيبة قوية التي ترتئد منها فريس أقوي من البرية ومن تسرد به ترتئد الطرق والمنازل وبأرف ذكر طيبات المجالس والمحافل فهو صلى الله عليه وسلم جميع صفات كمالية ومنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية فما من خلق برية المحمود إلا وهو منطلق عن زين الوجود أجمل في وصف الحبيب وشعنه وله الأولى في مجده ومكانه أوصف إذ قد على مجدها أخذت على نجم سحاب نيني وقد انبت سقلم في تدوين ما أفاده العلم من وقوع مولد النبي الكريم وحكاية ما كرم الله به هذا العبد المقرب مقربا من التكريم والتعظيم والخلق العظيم فحسن مني أن أمسك أين تغلب في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته وبذلك يسن خدمك ويحسن تقديم فعليه أفضل الصلاة وتسليم الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمد الله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين اللهم صل وسلم على سيدنا محمد في الآخرين اللهم صل وسلم على سيدنا محمد في كل وقت وحين اللهم صل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين ولما نظم في قرم يد الرسول في محمد نقودا توجهت إلى اللهم توسل بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم أن يجعل شيء في مشكورا وفي لفي محمودا أو يتبع مالي في علمي المعبولة وتوجهي في توجهات الأهل الصالحة وسيلة موصولة اللهم يا من يتوجه فعل وعمل فتح ظافرة ولو بجده الهر فتح رحال فتح شاها منه فيوضة الكاميرا نتوجه إليك بأشرف وصل يديك سيد المرسلين أبدك الصادق الأمين سيدنا محمد محمد رسالة العالمين أن تسلي وتسلم ذاتك ذات الكاملة مستودع أمانتك وحفظ سرك وحمي رؤيتك دعوتك شاملة أهلك المبهوب بالقلب والمخشش بالشرف والفكار في كل موطن من وطن قرب ومظهر قاسم بدرك في بعدك وشك كل شيش لأهله ولدادك سيد القنعين وأشرف الزقلين العبد المحبوب الخالص أما سنسنك بأجل الخصائص اللهم صل وسلم وعلى آله وصحبه وعلى حضرة أفر من أحب من أحبابه اللهم إن أودك مولى أن أقدم إليك جاه النبي الكريم وتواصل بشرف المقام العظيم أن تلهدنا في ركعة وسلم بين عينيتك وأن تفضل
بنا بدارنا وتقلب نبي جميع يديك وحسيني بك يديك وتقبل منا شربك إليك ولا أحد حبيبك يتعاملنا وتقبل منا ما ترك من يدنا وعملنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي توليد بين من السالكين والحقيقة وحقي من المعدين ولأهلك من الحافظين اللهم إنا نعمت رحمتك خاصة فلا تحرمنا ودون نعمتك هي جميلة هي وصلتنا إليك فلا تخيبنا آمنا بك ربي رسولك وجابي من الدين ودوي أنها به إليك مستشفعين أن تقبل المذنب منا بالغفران والمسيئ بالإحسان والسائل بما سأل والمؤمل بما عمل وأنت جلال ممن نصر هذا الحبيب وضر وله وظهر وهم البركة والشرف وهدي أولادنا ووالدينا وأهلنا قدرنا ووالدينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين في الجميع الجهاد وأدي من أدريك ومن فتنة من أفضل مسورة وما الإسلام ولمن في عليها مأمورة معنى وسورة وشف اللهم قربة مقربين وعدد المدينين واغفر للمجنبين وتقبل توبة التائبين وانصر رحمة الله بدك المؤمنين أجمعين واغفر سر المدنين والظالمين وأصل أطلب ولد حق في يمين واهي والأغضار ويدهم تأييم من يديك ونسر على المعددين من المنافقين والغفار وجعلنا يا ربي في سنس من جميع البلايا وجعلنا يا ربي في سنس من جميع وجعلنا يا ربي في سنس من جميع البلايا وفي سمكين من الذنوب والخطايا وجدنا في أمرك بتوحيد وسيك من القائمين وجد توفيقنا وتوفنا مسلمين ومؤمنين واختم لنا منك بخير أجمعين وصلى وسلم على الحبيب المحبوب الذي سمع أرواحه والقلوب ولا أصاب وانصاب وآخر دوان الحمد لله رب العالمين بشير الفاتحة رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لا إله إلا الله الموجود في كل زمان لا إله إلا الله المعبود في كل مكان لا إله إلا الله المذكور في كل لسان لا إله إلا الله المعروف بالإحسان كل يوم هو في شان يا هنان يا منان يا رحيم يا رحمن اغفر لنا وارحمنا وأنت خير الراحمين وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم يا ربنا بأننا ترفنا وأننا شرفنا على لضا شرفنا فادب علينا توبة تغسين كل حبة واستر لنا الأوراد وآمني روادي واغفر لوالدينا ربي ومولودينا والأهل والإخوان والشير الهلان وكل ذي محبة وجيرة أو صحبة والمسلمين أجمع من يا ربي أسمع فضلا وجود منا لا بعتصام منا بالمصطفى الرسول نهضى بكل صول صلى وسلم ربي عليه هدى الهب وآله وصحبه دار ضاص صحبه والحمد لله في البدر والتناهي إلهي بجاه الأنبياء والملائكة وبالأولياء
جود لنا بالإجابة إلهي تواصلنا بقرآن نيق الكريم تنوير بشيرتي وسمعي ومغلدي وتلهمني رشدي وترزقني علما يقيني توافقني لحسن العبادتي بأسمائك الحسنى تجود بتوبة نصوح تغفر لي ذنوبي وذلتي وتنظرني بكل لهال ولمهات تنجي بها من هول يوم القيامة وبالمصطفى الرسول لتشرى ولصدري تيسير لأمري وتكشف قربتي وبالأنبياء والملائكة الكرام تحقق بتقوى وإدران بهم وبالأولياء تلهيقني بهم وذريتي واصعتي وعشيرتي وتسريف أني كل شر بحقهم وشرا لذي شري كباسرني خواتمي وبالرحمة تدخلني بداري عليهم من المولى وتسليم ورضوان نستجيب ونجدي إلهي بجاه الأنبياء والملائكة وبالأولياء جود لنا بالإجابة الحمد لله لا نعم الله الحمد لله لا بركة الله الحمد لله أمد أن يوفينا ما يكفي مجيدا والحمد لله رب يا رسول الله يا ربي فان فانا من يا رسول الله أشان ودرج اللهم صل وسلم وبارك علي وعلى آله عبد الذكر فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة حق علينا حيا ولنا أمود ولنا أمود وعصر إن شاء الله تعالى من الأمنين ربنا أدنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله عليه وسلم محمد وعلى آله وسلم الحمد لله رب العالمين قبول الحمد لله أعود
ada. Kayak ada mie tuh, sup rebus. Udah mie masak pakai magicom. Ini gorengan pasar ya, Ini potong-potong.